صحبت پور، حالیہ بارش و سیلاب سے صحبت پور کا نواحی گاؤں عبدالجبار کھوسہ شدید متاثر ہوا ہے۔ سیلاب سے کئی مکانات منہدم ہو گئے ہیں، لیکن تاحال ضلعی انتظامیہ کی جانب سے کسی قسم کی ریلیف فراہم نہیں کی گیا اور نہ کوئی این جی اوز والوں نے اس گاؤں کا کوئی خبر لی۔ این جی اوز والوں بھی وڈیروں اور بھوتاروں کو دے رہے ہیں۔ گاؤں کے لوگ کسمپرسی اور بدحالی زندگی گزارنے پر مجبور ہیں۔ دوسری جانب مہنگائی نے اور حکومت نے امداد نہ ملنے کی وجہ سے اس وقت کھلے آسمان تلے بیٹھے ہوئے ہیں۔ کئی مرتبہ ڈپٹی کمشنر صحبت پور کو ریلیف فراہم کرنے کی امداد کے لیے درخواستیں دی گئی، لیکن کوئی داد رسی نہیں ہو رہی ہے۔ اس کے بارے میں گاؤں کے لوگوں نے وش نیوز سے اپنی درد کتھا کچھ اس طرح بیان کی۔ ملانے نہ، ننے آ بنی اڑ اف زندگی، نہ کوئی این جی اوز والا نہ تاوان ہے، نہ کوئی ڈی سی صاحب تاوان کرنی، نہ کوئی حکومت نہ تاوان کرنی۔ ایف سی والا قوم ننا پاڑو ڈی تسر ہنر داکا ہوگا، تسر ہنر ننے تتوس۔ انتئے کہ نن داڑے بلوچستان ٹی افن، ضلع صحبت پور ٹی افن، او حالانکہ کہ تینے ودی اودے انا بفک تو پٹواری تے ہرفے۔ بابا دا گوٹھ عبدالجبار راڑے کے، او ڈی سی صاحب ہے، ننا ہندا گزارش ہے پٹواری ہرفے۔ اگر جو دا 14,000 بسنو، اوٹی نیمہ نیم خواہینڈو، 12,000 بسنو، نیمہ نیم خواہینڈو، ننے آ بتوس، 25,000 بسنو، نیمہ نیم خواہینڈو، ننے آ بتنو۔ راشن کے ننے آ کس بتنے، داسا رمضان مہینہ ہے۔ رمضان مہینہ ہے، پیروز، نیم وئیز یا ورنا انگا اللہ توفیق ایتے، روچہ تخے، تمہ تخے۔ اینو استانی کاش ہے نہ تاوان نن تو افک۔ ننا ہندا مہربانی ہے، ڈی سی صاحب ہے، نن تو تاوان کے، ٹینٹ نا تاوان کے، دا بارش آکو ننا جگہ آک ہنانو، داؤ مسنو، راشن نا کے، نت نا مہانگائی ہے، نت اخس ہے 5,000 روپیہ ڈے۔ 5,000 ڈے دادا سبزی ہلے، کھنڈ ہلے، سی ہلے، جو نت ہلے، دے ئنا کمافک 500 روپئی، 500 روپئی والا ہراکا مزوری اس، ملک آک تے ہنار سیلاب ٹی۔ اڃا تائين سيلابن کي 6 مهينا ٿيا آهن، اسان کي ڪجهه به نه مليو آهي، نه ڊي سي صاحب ڪو طرف، نه اين جي او ڪو طرف. اسان غريب، ڊي سي صاحب 12,000 اچن ٿا به، اهو اين جي او وارن چئي ٿا اسان کي اڌ ڏيو، پوءِ توهان کي اڌ ڏينداسين، ائين اسان توهان کي نه ڏينداسين. مهرباني ڪيو، اٽو ڏس 5,000 ڀڳو، ٻيو سبزي وغيره، اهي سڀ ڪجهه مهنگائي ٿي آهي، اسان غريب نٿا پڄي سگهون، اسان غريب نٿا وٺي سگهون. اسان غريب آهيون، اهو فصل جو آسرو هيو، اهو به اسان جو سيلاب آيو، اسان جو ختم ٿي ويو. سريان به اسان جي ڳڙو آيو، اهو به ختم ڪري ويو. اسان غريب ماڻهو هاڻي ڪاٿي پڄون؟ ايرا جو ڪل آختان، ايرا اين جي او وارا ڦيرانا ڪل آختان ته مار ڪاشي نه داريش، اي ٽائيم تاڻي آ. اور مئي لاگا شهر وارا ڦيرانا دينا، 6 مهينا به شان سيلاب آ. اڃا تاڻي ڪا شيءِ به نه مل ٿا مار. 12,000 وارا ڦيرا، 14,000 وارا آختان، ته به جيڪو شان ته آڌي آڌ. اور ما غريبون، ڊي سي صاحب مهرباني کت اور همشان